خبر شامل ڪيون پيا رڪن برڙا کان. سپريم ڪورٽ جي تاريخي فيصلي ۽ ٽوڙيل قومي اسيمبلي کي بحال ڪرڻ جي خوشي ۾ رڪن برڙا ۾ برڙا هائوس تي سروري جماعت جي اڳواڻ وڏيرو مولائي ٻرڙو، پي پي يو سي صدر نواب خان ٻٻر، خادم ٻرڙو، ڀائي خان لغاري، حضرت گل پٺاڻ، حاجي محمد خان بروهي، گل محمد ٻرڙو جي اڳواڻي ۾ پي پي ڪارڪنن مٺايون ورهائي زنده آهي بي بي زنده آهي گو نيازي گو جي نعرن سان وڏو جشن ملهايو. جشن ملهائڻ دوران پي پي يو سي صدر نواب خان ٻٻر ڳالهائيندي چيو ته سپريم ڪورٽ جو ڏنل فيصلي سان جمهوريت جي وڏي فتح ٿي آهي. ان وڏي فيصلي اچڻ سان قانون ۽ آئين جي پاسداري ٿي آهي. آئين ۽ قانون کي اورانگهي اسيمبلي ٽوڙيندڙ عمران خان پنهنجي سياسي موت پاڻ مري چڪو آهي. اڄ اسيمبليء مان پي ٽي آء کي عمران خان جو سياسي جنازو کڻڻ وقت مشڪل ملندو.